بسم الله الرحمٰن الرحيم سر معذور داستان ڇهون پسڻ ڌاران پرينء جي جهلي تان نه رهان اپر عاجز آهيان لالڻ جان لهان فرضا مون ڦٽي ڪي واعدي نه وهان سڀا سيئن نه سهان خواهه مڙين خواهه مارين. سسئي ٿي چئي ته پسڻ ڌاران پرينء جي جهلي تان نه رهان محبوب جي ڏسڻ کان سواء آئون رڪجڻ سان نه رڪبيس. اپر عاجز آهيان، تمام گهڻو مجبور آهيان، لالڻ جان لهان، جيسين آئون محبوب کي کي نه حاصل ڪريان، فرضا مون ڦٽي ڪي، اهو ايندڙ ڏينهن يعني قيامت جي جي واعدي واري ڳالهه اها مون ڦٽي ڪئي، واعدي نه وهان، انهي واعدن جي پٺيان ڪانه لڳنديس، صبح سيئن نه سهان، سڀاڻي تائين به نٿي برداشت ڪري سگهان، خواهه مڙين، خواهه مارين، مون کي ملين يا مون کي ماري ڇڏين. فردا منڌ پٽيڪي، نه قد کنيو نار، هيء جا واڳ ولهيء جي، وير م ڏي م وار. جيڪي مٺيء مار، جيڪي ميڙ مٺيء کي. فردا منڌ ڦٽي ڪئي. هن عورت آخرت وارا جيڪي واعدا آهن، انهن کي ڇڏيو. نقد کنيو نار، هن ناريء، عورت، اڄ جو اڄ نقد، روڪڙ. هيء جا واڳ ولهيء جي، هيء جيڪا واڳ ولهيء جي، هن معذور جي. واڳ ڏور، وير م ڏي نه م وار، او دير واري پاسي نه وراء، جيڪي مٺيء مار، جيڪي ميڙ مٺيء کي، يا ته هن مصيبت زده کي ماري ڇڏ، يا ته هن مصيبت زده سان محبوب ملاء. مٺي ٿي مدعا گهري، موت ٿيو موجود، اچين ته اڄ ڪريان صبح جو سجود، جيڪي ني وجود، جيڪي ميڙ مٺيء کي. مٺي ٿي مدعا گهري، مٺيء جي اها مدعا آهي، مراد آهي، مطالبو آهي، موت ٿيو موجود، موت جي لاء هيء موجود آهي. اچين ته اڄ ڪريان صبح جو سجود، جيڪڏهن هينئر ئي اچين ته آئون توکي سڀاڻي جيڪو قيامت جي ڏينهن وارو سجود آهي سو توکي هينئر ئي ڪريان. جيڪي ني وجود، يا ته منهنجو وجود وٺ، جيڪي ميڙ مٺيء کي، يا ته مٺيء سان محبوب ملاء. جيڪي ميڙ مٺيء کي، نات مٺي مار، ڏکيء کي ڏيکار، هيڪر هوت اکين سين. جيڪي ميڙ مٺيء کي، يا هن ڏکويل سان محبوب ملاء، نات مٺي مار، يا ته هن مصيبت زده کي مار، ڏکيء کي ڏيکار، هيڪر هوت اکين سين، هڪڙو دفعو هن کي اکين سان محبوب جو ديدار ڪراء. ڏکي ٿي ڏڌور، لهسي لنء پنهونء جي، ڏيئي آڳ اتور، سڀ نه کاڻي سسئي. ڏکي ٿي ڏڌور، هيء ڏکويل ڏڌور، معنيٰ ڏڌل، معنيٰ يعني اڌ سڙيل. لهسي لنء پنهونء جي، پنهونء جي لنء ان جي پيار ۾ سڙيل. ڏيئي آڳ تور، تمام گهڻي باهه ڏئي، سڀ نه کاڻي سسئي، سڀ کي نه سسئيء ساڙيو. ڏکي ڏک وسار، سيج ڦٽي ڪر سسئي، پٽينء پير نهار، ته آرياڻي اتان لهين. ڏکي ڏک وسار، اي ڏکويل، ڏک کي ان شادياري سيج کي وساري ڇڏ، سيج ڦٽي ڪر، ان سيج کي ڦٽو ڪر، سسئي! پٽينء پير نهار، پير پٽن ۾ پير ڳولهه محبوب جو، ته آرياڻي اتان لهين، ته اهو محبوب يعني پنهون توکي اتي ئي ملندو. ڏکي ڏک مٿي ڪري، وانء ڇپر پيهي. گڏ ٻئي ڏيهي، سوڌيون ڏيندئي خبرون. ڏکي ڏک مٿي ڪر، مٿي ڪري. اي ڏکويل، ڏک کي مٿي ڪر، انهي کي جو سهارو وٺ. وانء ڇپر پيهي، انهي جبلن ۾ ڪاهي پء، اندر گهڙي وڃ. گڏ ٻئي ڏيهي، سوڌيون ڏيندئي خبرون. اتي انهي ڏيهه جا ماڻهو توکي ملندا ۽ توکي سچيون خبرون ٻڌائيندا. ڏکيء ڏيهاڻي، مٿي مٺيء هٿڙا، تنهن پر نه کاڻي، جنهن پر جيئي جيڏيون. ڏکيء ڏيهاڻيء، مٿي مٺيء هٿڙا، هن ڏکويل مٺل جا مٿي تي سدائين هٿ آهن، روز هن جا مٿي تي ئي هٿ آهن، معنيٰ مٿو پئي پٽي. تنهن پر نه کاڻي، انهيء طريقي سان ڪانه سڙي، جنهن پر جيئي جيڏيون اي سرتيون، جنهن طريقي سان زندگي گذاري يا ابدي حياتي حاصل ڪري. ڏسڻ ڏکان اڳرو، سسئي آڻ م شڪ، ٿي ٻانهي ڀر اويون، لڏ م پسي لڪ. ور پنهونء سين پلڪ، ٻن 12 ورهيه ٻين سين. ڏسڻ ڏکان اڳرو، محبوب کي ڏسڻ ان ڏک کان به وڌيڪ اٿئي يا معنيٰ سيڄ کان وڌيڪ اٿئي. سسئي آڻ م شڪ، اي سسئي ان ڳالهه ۾ شڪ نه ڀانئجئين. ٿي ٻانهي ڀر اويون، توکي گهرجي تون گولي ٿي ۽ ان جون خدمتون ڪر. اويون ڀرڻ معنيٰ پاڻي ڀرڻ، معنيٰ خدمتون ڪر. لڏ م پسي لڪ، اي جبل ڏسي لڏ نه، معنيٰ ڊڄ نه. ور پنهونء سين پلڪ، ڀلي ڀلو اٿئي پنهونء سان هڪڙي گهڙي به، ٻن 12 ورهيه ٻين سين، ٻين سان 12 سالن جي جو جيڪو گذارڻ اٿئي اهو هڻ کڏ ۾. هر دم هوت پنهونء جو ڏسڻ ڀانئج ڏک، ور ٻاروچاڻي لک، کوء 12 ماهه ٻين سين. هر دم هوت پنهونء جو ڏسڻ ڀانئج ڏک، هميشه هر وقت پنهونء جو ڏسڻ ڀانئج ڏک، يا ائين سمجهه سيڄ معنيٰ تون ان سان ويهانء پئي ڪرين، شادي پئي ڪرين، ائين سمجهه. ور ٻاروچاڻي لک، هن ٻروچن سان هي هڪڙي سائت، کوء 12 ماهه ٻين سان، ٻين سان 12 مهينن کي هڻ کڏ ۾. ڪنهن جنهن ڏکان ڏي پاران با کي پانڌيئين، سور ڀريائين سي ڳالهه ڪيائين جن سين. ڪنهن جنهن ڏکان ڏي، ڪو اهڙو ڪو هن کي ڏک آهي، انهيء ڏک منجهان پاران با کي پانڌيئين، ايندڙن ويندڙن کي نياپا پئي ڏي. سور ڀريائين سي ڳالهه ڪيائين جن سين، جن سان هن رڳو ذڪر ڪيو، انهن کي به سور ۾ وجهي ڇڏيائين. ڏکيء سنديون ڏونگرين، پسو پٽون پون، ڏاري جو ڏونگر کي، سوڪي چيو چون، آريء جي افسوس ۾، ماڻهو مرون رون. ان پر سي ئي هون، هينئڙا جن هڄي ويا. ڏکيء سنديون ڏونگرين، پسو پٽون پن، ڏسو جبلن ۾ هن ڏکيء جون دانهون، پٽون، پاراتا پيا پون. ڏاري جو ڏونگر کي سوڪي چيو چون، هي اهڙيون ڳالهيون پئي ڪري جو جبلن کي به جيڪو آهي سو ڏاريو ڇڏي. آريء جي افسوس ۾ ماڻهو مرون رون. هن پنهونء جي ڏک ۾ هن سسئيء سان گڏ ماڻهو مرون ٻيا جانور روئن پيا. ان پر سي ئي هون، هينئڙا جن هڄي ويا. ائين ٿي ويا، ان پر سي ئي هون. انهيء طريقي سان ائين هو جيئن هينئڙا جن هڄي ويا، هڄي ويا هنن جا، هنن جون به دليون جيڪي آهن سي چور ٿي ويون. ڏکيء سنديون ڏونگرين آڌيء آهون پون، موئي پڃاڻا منڌ کي روجهه رڃن ۾ رون. ڀوڻا ائين چون ته موئي اسان کي ماريو. ڏکيء سندو ڏونگرين آڌيء آهون پن، هن ڏکويل جون آڌيء رات جو به جبلن ۾ دانهون پيون ٻڌجن. موئي پڃاڻا منڌ کي روجهه رڃن ۾ رون. مرڻ کان پوء هن عورت جي لاء روجهه جيڪي آهن سي به رڃن ۾ روئن پيا، ماتم پيا ڪن. ڀوڻا ائين چون ته موئي اسان کي ماريو، ائين پيا چون ته هن موئي ته اسان کي به ماري ڇڏيو. ڏکيء سنديون ڏونگرين اوڇگارون اچن. هڻي سانگ سسيء کي ڪلو ڪيو ڪيچن، جي هٿان هوت مرن، هوت تني جي هنج ۾. ڏکيء سنديون ڏونگرين اوڇگارون اچن، جبلن ۾ هن ڏکويل جون اوڇگارون پيون ٻڌجن. هڻي سانگ سسيء کي ڪلو ڪيو ڪيچن، انهن ڪيچن هن سسيء کي نيزو هڻي جهڙو هن سان لڙائي ڪري ويا. جي هٿان هوت مرن، هوت تني جي هنج ۾، جن جي هٿان هوت مرن ٿا، جي هٿان هوت مرن، جن جي هوتن جي هٿان جيڪا مري ٿي، ته هوت تني جي هنج ۾، هوت انهن جي هنج ۾، جهول ۾ پيو آهي. ڏکيء سنديون ڏونگري وڻ ٽڻ وايون ڪن، وٽان ويهي جن، وڍيء سي واڍوڙيا. ڏکيء سنديون ڏونگري وڻ ٽڻ وايون ڪن، هن ڏکويل جون جبلن ۾ وڻ ٽڻ وايون پيا ڪن، انهن جون ڳالهيون پيا ڪن. وٽان ويهي جن، جن وٽان هيء ويئي آهي، وڍيء سي واڍوڙيا، هن وڍيل انهن کي به وڍي ڇڏيو. وڍيء سي واڍوڙيا، رت نه ڏٺو جن، موت قبوليو تن، ڏٺو جن ڏکيء کي. وڍيء سي واڍوڙيا، هن وڍيل انهن کي به وڍيو آهي، رت نه ڏٺو جن، جن رت به ڪڏهن ڪونه ڏٺو آهي، معنيٰ اهي جيڪي جن کي معنيٰ وڻ ٽڻ جبل جن ۾ رت ڪونهي. موت قبوليو تن، انهن به مرڻ قبول ڪيو. ڏٺو جن ڏکيء کي، جن هن ڏکويل کي ڏٺو. ڪو جو وڍيء وڍ، جيئن ويڙهه وڍيائين وڍ سين. ڏک ڏکيء کي ڏڍ، جني ڏٺي سي ڏکيا ٿيا. ڪو جو وڍيء وڍ، هن وڍيل کي ڪو اهڙو ڪو وڍ آهي، جيئن ويڙهه وڍيائين وڍ سين. رقيب غير جيڪي آهن سي انهن کي به پنهنجي وڍ سان وڍي ڇڏين. ۽ ڪن لکيا ور، ور وري ٻڌائيندا آهن ته جبل ٻن جبلن جي وچ ۾ جيڪو لنگهه آهي ته معنيٰ گويا هن وڍيء ۾ اهڙو ڪو وڍ آهي جو هن جبلن جي وچ ۾ جبلن کي وڍي انهن جي وچان گس ٺاهي ڇڏيو. ڏک ڏکيء کي ڏڍ، اهو ڏک ئي هن ڏکيء جي لاء ڏکويل لاء ڏڍ آهي، سهارو آهي. جنهن ڏٺي سي ڏکيا ٿيا، جن هن کي ڏٺو اهي به انهن کي به ڏک ٿيو آهي، انهن کي به تڪليف پهتي آهي. وڍي ٿي وايون ڪري ڪٺل ڪوڪاري، هن پن پنهنجا ساريا، هوء هنجون هڏن لئي هاري. وڍي ٿي وايون ڪري، هي وڍيل دانهون پئي ڪري. هاڻي هن بيت جو پس منظر ٿورو ائين ٻڌائيندا ته هي هن ۾ ڳالهه آهي بانسريء جي ته بانسريء ۾ اهو سوز درد ڪٿان آيو ته اها چئي ٿو اها وڍي ٿي وايون ڪري، اها جيڪا وڍي آهي جنهن وڻ منجهان وڍي آهي ان اهو وڍ آهي اهو ئي اهو ئي درد آهي هن کي جنهن جي ڪري هي دانهون پئي ڪري. ڪٺل ڪوڪاري. هاڻي هن ۾ هيئن آهي ته هڪڙي آهي بانسري ۽ ٻيو آهي سرندو ته هن ٻنهي جي درد کي گڏ گڏ جيڪو آهي هي ٻڌائي ٿو ته هي جيڪا بانسري آهي اها جيئن ته وڻ منجهان وڍيل آهي انهي ڪري انهي وڍل جو آهي هيٺ جيئن آهي ته هن پن پنهنجا ساريا ته هي جيڪو آهي سو هن پن پنن کي پنهنجن ساريو آهي ڇاڪاڻ جو هيء جيڪا بانسري بانس ۾ هئي ته ان تي پن ويڙهيل هئا ول ويڙهيل هئي ته اهي جيڪي هن کان جدا ٿيا آهن ته انهن کي ياد ڪري انهن کي انهي درد ۾ جيڪي آهن سي دانهون پئي ڪري وايون پئي ڪري ۽ ڪٺل ڪوڪاري ته سرندو جيڪو آهي سو انهي ۾ ٿيندي آهي ڪنهن جانور جو آنڊو پوندو آهي ته اهو آنڊو جيڪو آهي اهو وري پنهنجو هوء هنجون هڏن لهياري ته اهو وري پنهنجي آنڊو جيڪو هڏن گوشت ۾ جيڪو ويڙهيل هو ته اهو آنڊو وري انهن کي پيو ساري ته معنيٰ سرندي ۾ جيڪو درد آهي اهو ۽ جيڪو هن وائي ان ۾ بانسري ۾ درد آهي ان جي ڳالهه آهي ته هنن پنهنجون پنهنجون جتي جتي هئا انهن پنهنجي اصل کي ياد ڪري جيڪو آهي سو دانهون پيا ڪن، اهو درد انهن کي اتي ئي مليو آهي. ٽي سٽ ٻڌائيندا آهن ته عشق جي آري سسيء سور پرايو ته هي سسيء کي جيڪو درد آيو عشق جو ئي هن کي آرو هو، پيار هو، انهيء ڪري جيڪو آهي سو هاڻي ٽي سٽ تي لکيل ڪانهي پر ائين ٻڌايو ويو آهي. ڏکيء توئي ڏڪار، توڙي وسن مينهڙا، صاحب هٿ سڪار، هن وس آهين هٿڙا. ڏکيء توئي ڏڪار، هن ڏکويل وٽان ڏڪار ختم ٿيندي ڪونهي ۽ سدائين ڏڪار ۾ هجي. توڙي وسن مينهڙا، مينهن معنيٰ پنهنجي سڪار جي نشاني آهي، پر چئي ٿي هن وٽ سڪار ڪونه ٿيندو، ڀلي مينهن ڪيڏا به پون. صاحب هٿ سڪار، سڪار الله پاڪ جي هٿ آهي. هن وسان آهين هٿڙا، پر هن وٽ آهن هٿ. هٿ ئي جيسين نه هلائيندو، پورهيو نه ڪندو، تيستائين سڪار ڪونه ٿيندو. ڏکيء توهي ڏکار، سيڻن ڏيهه سڪاريو، ٻاروچاڻو پار، سڀوئي سواسين. ڏکيء توهي ڏکار، ڏکيء وٽ توهي ڏکار ئي هوندو. سيڻن ڏيهه سڪاريو، اصل محبوبن جو جيڪو ملڪ آهي، اتي سڪار آهي. ٻاروچاڻو پار، ٻاروچن جو پاسو ملڪ، سڀوئي سواسين. اهو سدائين سڪار ۾ ئي هوندو آهي، انهن وٽ سدائين سڪار هوندو آهي. وائي، هيء گهايل هڏ گهوري، وو ميان، ڪيچي مون نه سڱيڻا. هيء گهايل، هيء عشق جي ڦٽيل هڏ گهوري، سدائين هميشه لاء توتان قربان ٿئي، وو ميان، ڪيچي مون نه سڱيڻا. اهي ڪيچي منهنجا مائٽ ڪونهن. عشق آريء ڄام جي، هيء جهوريء هڏ جهوري. آريء ڄام جي عشق ۾ هيء جهوريء، هيء فڪر ۾ هڏ، اصل جهوري ڏکوئي. رهي جا روڃ ان ۾، سا ڇپر ڇڏ م ڇوري. هيء جيڪا رڻ پٽ ۾ رهجي وئي آهي، ان کي ڇپر ۾ جبل ۾ ڇڏ م ڇوري. هن ندوري کي تون هروڀرو ڇپر ۾ ڇڏي نه وڃ. اديون آريچن لاء ڏونگر ٿينديس ڏوري. اي اديون آئون انهن ٻروچن جي لاء ڏونگر ۾ ٿيندس ڏوري، انهن کي ڳولائو ٿيندس ڳولينديس. ٻي وائي، ساٿي پانڌي، اي ڪبري ڪيچ پچار، ڪا منهنجڙي. اي ساٿي اي پانڌي، ڪبري ڪيچ ڪيچ پچار، ڪا منهنجي، منهنجي ڪا اتي ڪيچ ۾ وڃي ڳالهه ڪجو. اي هوتن سان، اي دوستن سان، هيڪار، ڪبري ڪيچ پچار، انهن هوتن سان، انهن دوستن سان ڪا هڪڙو دفعو منهنجي ڪا ڪيچ ۾ وڃي ڳالهه ڪجو. اڀي پڇي پئيهڙا، منڌ سندا جي ڪوهيار، هيء بيٺي پئيهڙن کان، ايندڙ ويندڙن کان پئي پڇي، منڌ سندا جي ڪوهيار، هن جا جيڪي ڪوهيار آهن، يعني پنهون، پنهون وارا آهن، انهن جي پڇا ايندڙ ويندڙن کان پئي ڪري. والله اعلم.